ايها النبي انا ارسلناڪ شاهدا ومبشرا ونذيرا وداعيا الي الله باذنه وسراجا منيرا. اي غيب جون خبرون ٻڌائيندڙ حبيب! اسان توکي شاهد بنائي موڪليو ۽ خوشخبري ڏيندڙ بڻائي موڪليو ۽ ڊيڄاريندڙ ڪري موڪليو، الله جي طرف الله جي اذن سان سڏيندڙ ڪري موڪليو ۽ چمڪائيندڙ سج ڪري موڪليو. علماء سراج جون ٻه معنائون لکيون هن، هڪڙي معنيٰ ڏيئو آ، ٻي معنيٰ سج آ. هي جيڪو دنيا جو سج توهان جي ٿر ۾ اڀرندو آ، شام جي ٽيم تي سج لهي ويندو آ، اونداهي ٿي ويندي آ، پر تنهنجو ۽ منهنجو نبي اهڙو ته سج آ جو هن ۾ لهڻ جي ڪا ڳالهه ناهي. قيامت تائين تنهنجو ۽ منهنجو نبي پنهنجي انوار سان امت جي سينن کي مستفيد ڪندا رهندا. سبحان الله. سبحان الله. الله تعالي جي ذات بابرڪات فرمايو توهان وٽ الله جي طرف کان نور اچي ويو. قرآن ڪريم جو غور سان مطالعو ڪيو وڃي جٿي نبي پاڪ جي اچڻ جو ذڪر ٿيو آ اتي چند لفظ آيا آهن يا ته ارسل جو لفظ آيو آ. يا ته بعث جو لفظ آيو آ يا عطايتي جي باب کان لفظ آيو آ يا ته منهنجا سائين جاء جو لفظ آيو آ. هڪڙيون آيتون ته مون توهان جي خدمت ۾ پڙهيون پر ٻي آيت جتي ارسل جو لفظ اچي الله تعالي جي ذات بابرڪات ارشاد فرمايو هو الذي ارسل رسوله بالهدي ودين الحق ليظهره علي الدين ڪله ولو ڪره المشرڪون هتي رب ارسل جو لفظ آندو جتي بعث جو لفظ آيو الله تعالي جي ذات بابرڪات فرمايو لقد من الله علي المؤمنين اذ بعث فيهم رسولا من انفسهم يتلو عليهم آياته ويزڪيهم ويعلمهم الڪتاب والحڪمة وان ڪانوا من قبل لفي ضلال مبين. هتي بعث جو لفظ آيو آ، وري ٻي جڳهه تي الله تعالي جي ذات بابرڪات فرمايو، فرمائي ٿو لم يڪن الذين ڪفروا من اهل الڪتاب والمشرڪين منفڪين حتي تاتيهم البينة رسول من الله يتلو صحفا مطهرة هتي عطايتي جي باب کان تاتي جو لفظ آيو آ، ڪٿي جاء جو لفظ آيو آ، فرمائي ٿو لقد جاءڪم رسول من انفسڪم عزيز عليه ما عنتم حريص عليڪم بالمؤمنين رؤوف رحيم فان تولوا فقل حسبي الله لا اله الا هو عليه توڪلت وهو رب العرش العظيم. اتي وري جاء جو لفظ آيو، جاء جي معنيٰ آيو، ارسل جي معنيٰ موڪليائين، بعث جي معنيٰ به موڪليائين، ياتي يتا ياتي جي معنيٰ به اچڻ واري آ. ان مان معلوم ٿيو مديني جو مير آيو، ايندي اها شيء آ جيڪا پهريان خلقيل هوندي آ. معلوم ٿيو ته تنهنجي ۽ منهنجي نبي جي خلقت پهريان کان ئي آهي، تڏهن ته رب ڪريم اهڙا الفاظ ۽ صيغا آندا آهن. دل کولي ته سبحان الله چئو. عشق ۾ ٻولي ته سبحان الله چئو. منڪر کي رولي ته سبحان الله چئو. اوهين اڳيان چئو ٿا پوين کي الائي ڪنهن تي ڪاوڙ آ الائي مون تي الائي جلسي وارن تي. منهنجو شان ٿوري آ سائين. ڳائيندڙ کي نه ڏسبو آ. جنهن جو شان آ ان شان واري تي نظر ڪري اندر مان ٻولي عشق ۾ کولي وڏي آواز سان سبحان الله چئو ته ٿر وڄي ۽ شيطان ڀڄي. ڏاڍيان چئو سبحان الله. خلقت نبي سائين جي پهريان مديني شريف ۾. طيبه ڪو چلو اي دل والو طيبه هي ميرا ٺڪانا هي ٺڪانا هي ڪيون سست کڙي هو ديوانو جي ڀر ڪي پيو جي ڀر ڪي پيو. مدينو شريف سائين مدينو آ جتي عاشقن جو ٺرندو سينو آ پر اهي ڪيئن فيض حاصل ڪندا جن جي اندر ۾ ڪينو آ. ڪيني وارن کي فيض نه ملندو، عاشقن کي اتي فيض ملندو آ. الله تعالي جي حبيب ڪريم جي دربار ۾ صحابي آيو يا رسول الله اخبرني عن اول شيء خلقه الله او سهڻا مون کي ٻڌاء ته سهي آسمان به رب ٺاهيو، زمين به رب ٺاهي، جانور به رب ٺاهيا، جيت جڙا به رب ٺاهيا. پهريان پهريان انهن شين ۾ الله تعاليٰ جي ذات بابرڪات ڪهڙي شيء پيدا ڪئي؟ فرمايو، يا جابر ان الله قد خلق قبل الاشياء كلها نور نبيك من نوره فجعل ذلك النور يدور بالقدرة حيث شاء الله تعالي ولم يڪن في ذلك الوقت لوح ولا قلم ولا جنة ولا نار ولا سماء ولا ارض او ڪما قال النبي صلي الله عليه وسلم سائين فرمائن ٿا او جابر سڀني شين کان پهريان الله تعالي تنهنجي نبي جي نور کي پنهنجي نور مان پيدا فرمايو هو مصطفيٰ جو نور جتي جتي رب چاهيندو هو اتي اتي سير فرمائيندو هو ان وقت ۾ لوح ڪونه هو قلم ڪونه هو جنت ڪانه هئي جهنم ڪونه هو آسمان ڪونه هو پکي پکڻ ڪا شيء پيدا ٿيل نه هئي. پهريان پهريان تنهنجي نبي جي نور کي الله تعاليٰ پنهنجي نور مان پيدا فرمايو آ.